ها ها پئسا مليندا پاڻ کي. ها ها هل ٿي شيدي ڪارا، تون وري ڳالهائين ڪيئن پيو يار؟ پئسن جهڙي ڳالهه آ، پئسا توکي آئون ڏئي ڇڏيندس، ڪو مسئلو ڪونهي. ها ها هل ٿي شيدي ڪارا، صفا ائين سمجهيو اٿئي يا پاڻ کي؟ ها جو اندر ٻاهر، اڙي هل ٿي شيدي ڪارا. اڙي ڇا آهي سويل کان تون ڇا شيدي ڪارا؟ ڇا مسئلو نه، ڇا مسئلو؟ تون ڇا، تون ڇا مسئلو، ڇا مسئلو، ڇا بابا، ڇا؟ ڇا جمعدار صاحب، ظلم ڏسو، مون کان ڦر ڪئي اٿئي۔ ڦر ڪئي؟ ٻه ٽي ڄڻا گڏ هيا، مون کان موبائل ڦريو اٿئي سائين، مون کان پئسا ڦريا اٿن۔ هن کي آئون زوري جهلي بيٺو۔ بابا ڪيڏي مهل مون ڦر ڪئي آهي؟ ڦر ڪئي آهي سائين، هي موبائل ڏسو نه۔ هي موبائل ڪنهن جو آهي؟ موبائل سائين منهنجو آهي، منهنجو آهي۔ ڇو ڦريو اٿئي؟ سائين پئسا 50,000 ۾ هن سان ۾ گڏ هيو۔ 50,000 ڇا ٿيا؟ ٻيو ڀڄي ويو، هن کي مون زوري جهليو آهي سائين۔ هل ٿاڻي تي۔ بابا ٿاڻي تي يار، موبائل منهنجو آهي۔ موبائل ڏي هن کي، تان هلي ٿاڻي تي سي ڪٽايو ۽ ڪيلو کڻو ٿاڻي تي، کڻي کڻو۔ سائين منهنجو ڏوهه ئي ڪونهي سائين، ڳالهه ته ٻڌو سائين۔ سائين ٿورو ڇا ڳالهه ٻڌو؟ هڪڙي ڳالهه ته ٻڌو سائين، هڪڙو ڪم آهي۔ ڳالهه ڪر، ڳالهه ڪر۔ اهو بابا تون هل ٿاڻي تي، اتي به ڳالهاء نه صاحب۔ ٿورو ڏيتي ليتي ڪري جان ڇڏا، جان ڇڏا۔ سائين ٺيڪ آ، ٿورو بس۔ ها بس ٺيڪ آ، هلو هل بس ٺيڪ آ، بس بس۔ سائين جو حال هل۔ سائين ڪم ٿي ويو۔ اهو ڪم ٿي ويو؟ بلڪل بلڪل۔ ها نه؟ ها۔ پوء هاڻي ڪڍو مال حصو ڪڍو، جان ڇڏايو۔ هي 500 تان ٻن جا، تان ٻنهي جا 500۔ گهڻا ڏنئي؟ 1000 رپيا ڏنو تو سڃو۔ 1000، 1000 رپيا پوء ڍليون ڪريو پوء۔ 500 اسان ٻنهي جا، 500 تنهنجا۔ 500 ها۔ واهه سائين واهه۔ پر هاڻي ائين ڪريو، ها، توهان وري اڳتي ٻئي چونڪ تي هلو، ها، ته مرغو تاڻيو، آئون وري پٺيان اچان ٿو۔ ٺيڪ آ، هليا۔ ٺيڪ آ۔ جان ڇٽي وئي پوليس وارن مان يار۔ هلا ته شيدي ڪارا۔ ڀلي هاڻ سڄو راڄ پيو چوي، پاڻ توبهان ڪئي وا ان ڳالهه تان۔